سنگتاں گپ چی وڑیں کہ ہفتہ یا کہ اتوار روچ ہم زیادتر کائیں ڈنا، عالمی زی کرا سنگتانی کرا۔ اور دوشی ما ہمیدا بوتگوں۔ اے میا تا پل ہے۔ اور باقی ہمیشہ نم وابا پاد اتکیں، صبح سریں فی الحال ما ناشتہ ہی کنا، ہرچی بھی پدرندہ۔ ما بھی سنگت پارٹی دا ناشتہ کنگا اور یہ کیسے کوئٹہ ہوٹل ہے، میں جاگہ بھی ہمیشہ ہے۔ ادے پراٹھا، اچھا، زبردست بہترین۔ کوئٹہ ہوٹل ما سنگتانی کہ ما ورگ وا، باقی ما اتکو دے یونیا، منا کمو کار است، منی جاگہ ہمیشہ دا انٹرنل۔ باقی ہمیشہ فی الحال مردم رویں ہاسٹل۔ ہاسٹل ما انچو اتکو ورگ وا، فریش بوتو انو۔ باقی من 3 بجہ نو روگی جاگہ یا اور ٹائم 3 جند۔ باقی ایشی کہ ہمیں کونسل سنگتاں یک سیشن ایر کتا، career building and free lancing اس طرح۔ وشیں انٹرسٹنگ ٹاپک ہے اور ایشی ما مس کت نہ کیں۔ باقی بیک گیٹ ہیں 4-5 منٹ راہ ہمیشہ۔ فی الحال رو مردم ہمودا۔ اے بھئی، تئی سرکل ءِ توکا یک انچیں مردمے بی کہ ہرچ وقت تئی گوما گون ءَ وتی وڑا ایں۔ آ مردم منی سرکل ءِ توکا گنج، گنج۔ باقی تعارف ءِ ضرورت نہ، مرد ءَ را بھئی مرد شاعر، شعر میں شما دیستگاں۔ اے گیٹ ءَ دروکاں گنج چنچو منٹ راہ ایں؟ اے 5-10 منٹ، 5 منٹ لگی۔ 5 منٹ چہ 2 منٹ نہ لگی۔ اے 5 منٹ لگی یار۔ قوم ایں بھائی، سیشن تو یہ سٹارٹ نہیں۔ All set up are set. Just we are waiting for the host. سنگت پارٹی نشتگاں دراہ، سیشن ہمیشہ آلموسٹ 1-2 منٹ توکا سٹارٹ بوگا۔ ہاں بھائی، سیشن بو قوم ہے۔ I hope کہ چیزیں سیکھتے اور انجوائے کتے۔ نو باقی میں فوٹو سیشن ٹائم ہے۔ افضل چیز سکھے تو سیشن ہے؟ چیز سکھے بولے۔ خاص منال۔ ہاں، تو چیز سکھے گنجو؟ ہاں یار، سک باز سکھے من چو بلے بازی نہیں تو یکی بگو۔ من کلاس توکا نشتگاں، 40 منٹ کلاس بور بیتگ، انی 2 گھنٹہ پورا بوتگ، من انچکا بور نہ بیتگ، سک انٹرسٹ لگے۔ تو سکھے، ہاں؟ منی فیورٹ چیز بھی ہمیں گرافک ڈیزائن بھی ہستا، اسی میں ہاں، ہاں۔ فیلڈ چیزیں پتہ ریلیٹڈ، یہ چیزیں بھی سک پتہ ما، من اس کا منا بور نہ بوتگ۔ سیشن کہ ہستیں بو، ای لائبریری ایر کتگا، باقی یونیا چہ ڈن ادا، مطلب سنڈے بند ہے، باقی صبح 8 بجے تا شپ 8 اوپن ہے، بچک بھی کائیں تا اسٹڈی کنا، یونیا چہ ڈن نہیں ادا۔ تو ہمیں ایشاں سیشن ایر کتگا سیمینار ہال توکا، اور session career building and free lancing سرا۔ فری لانسنگ منا لگے کہ ویڈیو ایڈیٹنگ درائیں سمپل بھی چیز ہستن، تقریباً مردم یوٹیوب شفٹ بکن کم فری لانسنگ نیمگا برو، تقریباً ٹرائی بکن تی مردم چیز گنج۔ فری لانسنگ بارے مردم ٹرائی دا کم یوٹیوب بریک the. ثاقب فل۔ یار، اسٹنگ بارے نے، اسٹنگ بارے نے مارا بیا بیا قربان۔ الحمدللہ خیری۔ الحمدللہ، خیر خیریت، ٹائم پورا ہے۔ ٹائم پورا۔ گنج وحد داخل ہیں۔ شما سوچ کہ گنج مرچی پدا آ گوستے ہفتگا بھی۔ گنج بھئی ڈیلی بیسس یک شعر جان اور ہمیشہ۔ انو میں دم نہ کتا پدا اتکے وشی بین ارشاد نوکی شعر تیار مرچی من جائیں۔ بیر ابا، چون کنم چار تو مجبور ہاں۔ گنج مرچی شعر نہ جا، باقی ایشن کہ گنج یک شعر لکھتا، ما وت تیار کنگا ہیں، وائس اوور کی مشی، لہتیں مشی شارٹ بگر، شارٹ ما مشنگے۔ پدا ایڈیٹنگ بھی منی سرا ہے۔ وائس اوور ادا ہرچ کہ شارٹ گتا ہے، پدا ایڈیٹ۔ باقی مرچی ولوگ تک چمیدا امید کنیں کہ شما دوست بو، ہرچی کہ ایکٹیویٹیز است تا مرچی سیٹرڈے چھٹی روچا۔ باقی یک سیشن بھی ایر بوتگا چونکہ شما دی، کیریئر بلڈنگ اور فری لانسنگ سرا، آ بھی میں جوائن کو۔ مرچی روچ آلموسٹ وش گوست۔ ہوپ کہ شمارا دوست بو، ملنے دگہ نوکیں ولاگے توکا، تب تک کے لیے اللہ میارے۔